درزیچہ والاک نن داخس متاثر مسنن اور ننا بندغ آک پاسنگانو۔ نن کل آن مست فوج نا شکریہ ءِ ادا کینہ، کرنل صاحب نا، میجر ظریف صاحب نا، رحمان صاحب نا، عرفان صاحب نا، دافتے کل تو ای فون کرینٹ۔ میجر صاحب یقین دہانی کرینے، ہیلی کاپٹر راہی کرینے، کنا بندغ آک مسہ دے اوڑے انت مسنو پاسنگانو، ای ڈی سی تو رابطہ کرینٹ، ڈی سی آن ہچ متنے۔ تو دا وخت نن تو پاک فوج ننا مدد ءِ کرینے، ننا بندغ آتے کشانے، ننا خلق ٹی کاریم کرینے، اور اگر ننا مکانک دا وخت دڑانو تو بندغ آک نن الحمدللہ نقصان متو، ننے بھاز ہندا خوشی ءِ۔ ارٹمیکو دادے کہ ہرا بندغ کہ داڑے اگر نن کہ راشن سے ایسنے، انت سے ایسنے، دا ہمو بندر بانٹ مسنو، بندر بانٹ نصاب اٹ مسنو۔ خلق ءِ دا وڑو راشن ملتنے۔ نن میر اورنگزیب جمالدینی نا بھاز شکریہ ءِ ادا کینہ۔ حالانکہ ننا علاقہ ٹی، دا علاقہ ٹی او دا انت اس متنے، انت پاسہ لالچ اس متنے۔ او بغیر لالچ آن اینو داڑے بسنے، کنا خلق ءِ بسنے اور راشن تسنے۔ او تیٹی ننے 100 تھیلہ انت نا تسنے، برنج نا تسنے۔ اوکان علاوہ یقین دہانی کرینے کہ انشاءاللہ ای دا خلق کہ مزید جتن کیوہ، کوشش کیوہ تاکہ دافتے تمبو ٹی دا محتاج ءُ، دافک بلکہ رضائی اور کمبل کہ دا محتاج ءُ، اور تینٹ داسہ او وزٹ ای اودے کرفینٹ، او کل ملبہ غاتے ارانے، دافتا فریج آک ہنانو، دافتا قالین آک ہنانو، دافتا کل گڑاک ہنانو، داسہ او بغیر سر و سامان آن دا ریک نا ماسے تمانو۔ ای میر اورنگزیب نا بھاز بھاز شکریہ ادا کیوہ، بمائے تینا قوم تون اوار۔ بھاز مہربانی، اللہ حافظ۔